اینجا دفتر مرکزی رادیو آزادی است و شما برنامه خبری رو تماشا دارید. شعله گلخوجه هستم. سلام. نخست مرور میکنیم به سرخط برنامه امروز 14 دکامبر. بررسی دیگر باره قتل ماهره یتیم و در دادگاه برای باباجان شیرینزاده که همسرش را 13 کارد زد 18 سال زندان زیاد بوده است. مهاجران تاجیک و ازبک دردسر می‌آفرند و یا چرا بعضی مهمانخانه‌ها در مسکو برای شهروندان تاجیکستان و ازبکستان جای ندارند؟ و پاسگاه‌های غیرقانونی را بردارید. صاحبکاران ولایت سوغد میگویند مقامات اندوز در نزد آسیاب‌ها پاسگاه‌های شبانه روزی را تشکیل کردند. حکم باباجان شیرینزاده که همسر سابقش را با 13 ضرب کارد به قتل رساند عادلانه است یا نه؟ انتظار می رود دادگاه عالی تاجیکستان به این بحث نقطه گذارد. نزدیکان ماهره یتیم و کشته شده حکم دادگاه را نسبت شیرینزاده عادلانه می دانند، اما پیوندان محکوم شده برعکس 18 سال زندان را برایش مجازات سنگین می شمارند. چرا این موضوع را از میرزا نبی خالقزاد می شنویم. دادگاه عالی تاجیکستان با بررسی عریضه شکایتی نزدیکان باباجان شیرینزاده که همسرش را در ماه ایون به قتل رسانیده و از طرف دادگاه شهر دوشنبه به 18 سال زندان محکوم شده بود شروع کردند. نزدیکان باباجان شیرینزاده میگویند که آنها در هفته گذشته در نسبت حکم دادگاه شهر دوشنبه عریضه شکایتی پیشنهاد کردند و فعلا از طرف کلیگی آید به پرونده های جنایی دادگاه عالی مورد بررسی قرار دارد. در ضمن والدان ماهره یتیم و یعنی که همسر باباجان شیرینزاده برای آزادی گفتند که آنها نیز در نسبت این عریضه شکایتی والدان باباجان عریضه مقابل خود را پیشنهاد کردند و درخواست کردند که این حکم 18 ساله دادگاه تغییر داده نشود و همچنان باقی ماند. پدر ماهره در صحبت با رادیو آزادی گفت که باید در جریان قضیه این بحث در دادگاه شهر دوشنبه همچون جبر دیده حضور داشت و میگوید که باباجان یعنی شوهر ماهره او را در خانه والدانش بیرحمانه با چند ضرب کارد به قتل رسانید و باید این حکم تغییر داده نشود. دادگاه شهر دوشنبه یک ماه قبل در نسبت باباجان شیرینزاده با ماده 104 کدکس جنایی تاجیکستان یعنی کشتار انسان او را به 18 سال زندان محکوم کرده بود. در همان روزی که دادگاه شهر دوشنبه از حکم خود اعلان داده بود، نزدیکان باباجان شیرینزاده با ناراضیتی گفتند که نسبت این حکم ناراضی هستند و به زنهای بالایی دادگاه مراجعت خواهند کرد. در حال حاضر طوری که کلیگی آید به پرونده های جنایی دادگاه عالی تاجیکستان به رادیو آزادی گفت هر دو عریضه قبول کرده شده و هر دو عریضه مورد تحقیق قرار دارد و انتظار می رود که در اوایل هفته آینده نتیجه نهایی خود را دادگاه عالی در نسبت این عریضه ها اعلان کند. رو می‌ریم با موضوع دیگر. پلیس فرانسه در پی یک عملیات گمانبر حمله به یارمارکه سال نوی استراسبورگ را بی‌ضرر کرد. در نتیجه تیرپرانی شب 11 دکامبر در استراسبورگ 3 نفر کشته و 12 کسی دیگر جراحت برداشته بود. گمانبر حمله را طی 2 روز 700 کارمند پلیس جستجو می‌کرد. اسکندر خوجا میرزاده در این باره گزارش می‌دهد. متهم در تیرپرانی مرگبار در یارمارکه شهر استراسبورگ فرانسه به قتل رسید. جستجوی او 2 روز دوام داشت و گفته مقامات افسران پلیس شریف شیکت را در تخمینا 1.5 کیلومتری از مکان حمله پیدا کردند. آنها کوشش نمودند که شیکت متهم در کشتار 3 نفر را دستگیر کنند، ولی او به طرف افسران آتش گشاد. سپس شیکت از تیر جوابی افسران پلیس کشته شد. قدم نوبتی تشخیص جسد است. ما تحقیق را دوام می‌دهیم ولی فعلا شهادت نداریم که او شریک داشت. پلیس شیکت 29 ساله را همچون اکستریمیست دینی ارزیابی می‌کند. او 27 دفعه برای اعمال خلاف قانون در فرانسه، آلمان و شویتزاریا مجازات شده است. نهادهای حفظ حقوق و ترتیبات میگویند احتمال شیکت در محبس پیرو عقیده های رادیکالی شده باشد. نزدیکان و 2 برادر شیکت برای استنطاق بازداشت شده‌اند.
бармегардем ба хабарои тоҷикистон. дар тоҷикистон барои баррасии маҳдуд ва ё ҳатто манъи ворид шудани занони сатрпӯш ба ташкилоту идораҳо як комиссияи вижа таъсис ёфтааст. дар назди аъзои ин гурӯҳ вазифа гузошта шудааст ки шакли қонунии манъи ҳиҷобу рӯсарии занонро ҳангоми ворид шуданашон ба тамоми ташкилоту идораҳо муайян кунанд. ҳамкорам Абдулло Ашуров ба омӯзиши ин мавзӯъ машғул буд. Абдулло салом. Хуб, барои Тоҷикистон мавзӯи мубориза бо ҳиҷоб, сатру рӯсарӣ ки аз он мақомот ҳамчун либоси ба фарҳанги тоҷикон бегона ном мебаранд нав нест. Рейду маъракаҳои таблиғотӣ дар кӯчаҳо бурда мешуданду мешаванд. Пас ташкили комиссия ба чӣ хотир аст ва ин ташаббус аз кадом идора баромад? салом шало. воқеан мавзӯи мубориза бо сатру ҳиҷоб ва ё ба гуфтаи мақомот аз байн бурдани тақлидкорӣ ба либоспӯшии ба тоҷикон бегона дар миёни занон нав нест, аммо дар ин росто кумитаи занон ва оилаи Тоҷикистон моҳи қабл бо навиштани як нома аз додситонии кулли Тоҷикистон дархост кардааст ки ба таври қонунӣ вуруди занҳоро ба сатру ҳиҷоб ба идораву ташкилотҳо новобаста аз шакли моликият, яъне чӣ давлатӣ ва чӣ ғайри давлатӣ манъ кунад. додситонӣ ба навбаи худ ба дастгоҳи иҷроии раиси ҷумҳур муроҷиат кардааст ва дастгоҳи иҷроия ба маркази миллии қонунгузорӣ супориш додааст ки масъалаи манъи сатру ҳиҷобро дар шакли як меъёри ҳуқуқиву маъмурӣ тартиб диҳад. дар маркази миллии қонунгузории Тоҷикистон имрӯз дар суҳбат бо радиои Озодӣ гуфтанд ки пас аз супориши дастгоҳи иҷроияи президент дар ин замина як комиссияи вежа таъсис ёфтааст. рӯзи сешанбеи оянда як мизи гирд дар ин робита ташкил мешавад ва тамоми вазорату идораҳои давлати Тоҷикистон дар он ширкат меварзанд. маркази миллии қонунгузорӣ бар пояи назару андешаҳои вазорат идораҳо як тарҳеро дар ин замина таҳия хоҳад кард. аммо Абдулло бубин, то кунун низ мо ва расонаҳои дигар даҳо гузориш дар ин робита доштем ки сатрпӯшии занҳо дар кӯчаву бозор пешгирӣ мешавад. хабари манъи ворид шудан бо чунин либос ба идораҳои давлатӣ, ҳатто тарабхонаву тӯйхонаҳо нашр шуда буд аз ин пештар. пас зарурати дигар бораи баррасии ин масъала дар чӣ аст? шало, воқеан ҳам мақомот пӯшидани рӯсариву ҳиҷобро ба далели бегона будан ба фарҳанги миллии либоспӯшии тоҷикон то ба ҳол ҳам танзим мекарданд ва тавре ҳам гуфтӣ маъмурони ташкилоту идораҳо аз воридшавии занон ба идораҳои давлатӣ ва ё тарабхонаву тӯйхонаҳо ҷилавгирӣ мекарданд, аммо ин заминаи қонунӣ то ба ҳол надошт. як нав тавсияи маҷбурӣ буд, аммо ҳоло зоҳиран мақомот мехоҳанд ба ин як нав ҷомаи қонунӣ бипӯшонанд ва ба пуррагӣ аз пӯшидани чунин либосҳо ҷилавгирӣ кунанд. ташаккур Абдулло, аммо бояд бигӯям манъи пӯшидани либоси мазҳабӣ аз ҷумла ҳиҷобу рӯсарӣ дар Тоҷикистон бо руасои созмону кишварҳои ҷаҳонӣ мавриди танқид қарор гирифт. ин ҳам дар ҳолест ки сарқонуни Тоҷикистон дар интихоб ва пӯшидани либос ба шаҳрвандон то ба ҳол маҳдудияти ҷорӣ накардааст. шумо барномаи хабарии радиои Озодиро тамошо доред. барои тоҷикону узбекҳо ҷой нест. ба чунин мазмун яке аз ҳостелҳо дар шаҳри Москав эълон нашр кардааст. ҳарчанд маъмурият сабаби чунин тасмимашонро шарҳ намедиҳанд, вале огоҳони умур мегӯянд ин гуна маҳдудият дар баъзе дигар меҳмонхонаҳои пойтахти Москав низ ҷорист. зеро ба қавли онҳо ҷо додани тоҷикону узбекон барояшон дарди сар меофарад. тафсилот аз Каюмарсиято. ҳостел ё меҳмонсарои шабеҳи хобгоҳ бо номи ду ҳостел ду дар шаҳри Москави Русия ба шаҳрвандони Тоҷикистону Узбекистон ҷойи хоб намедиҳад. маъмури меҳмонсаро гуфт ки нозири минтақавӣ дар ин бора дастури шифоҳӣ додааст. хабарнигори нашрияи интернетӣ Ридус бо баргузории санҷиши хост 3 муҳоҷири тахайюлиро аз Узбекистон дар ин хобгоҳ ҷойгир кунад, аммо намояндаи меҳмонхона аз пазириши онҳо сарпечӣ кардааст. дар сомонаи интернетӣ меҳмонсарои ду ҳостел ду ки дар хиёбони Нахимови шаҳри Москав ҷойгир аст, эълони меҳмонсаро ба шаҳрвандони Узбекистону Тоҷикистон ҷой намедиҳад овезон аст. чаро шаҳрвандони маҳз ҳамин ду кишвар ба рӯйхати сиёҳ афтодаанд маълум нест. чун ин маҳдудият ба намояндагони кишварҳои дигар аз ҷумла Осиёи марказӣ дахл надорад. хабарнигори бахши узбекии радиои Озодӣ ба ин меҳмонхона занг зад. шумо шаҳрванди кадом кишвар ҳастед? узбекистон. дар ин ҷо эълони муҳим дард шудааст ки меҳмонхона ба шаҳрвандони Узбекистону Тоҷикистон ҷойи хоб намедиҳад. барои чӣ? сабабаш шаҳр дода нашудааст. раҳбари маркази мусоидат ва ҳифзи фарҳанги мардуми Узбекистон Немаҷон Мамаҷонов мегӯяд, дар робита ба чунин бархурд ба додситонӣ шикоят мебарад. ҳомии ҳуқуқи муҳоҷирон дар Москва Валентина Чупик эътироф кард ки ин гуна мавридҳо воқеан ҳам ҷой доранд.
برنامه را ادامه می‌دهیم. در جمهوری چخ بازی را ایجاد کردند که برای فرق گذاشتن بین اخبار واقعی و یا جعلی که به اصطلاح دیگر فیک می‌نامند کمک می‌کند. مؤلفان نمایش آن را نخست در مکتب‌های این کشور برای ماندند تا نسل نورس در عصر اطلاعات سر و کلابه‌اش آن را گم نکنند. جزئیات از خرامان بقازاده. این قصه ساخته است. نورسان چخ در یک بازی که در آن نقش ژورنالیستان را به هنگام انتخابات پرزیدنتی اجرا می‌کنند، معین نمودن اخبار فیک یا جعلی را می‌آموزند. یکی از نامزدها تصمیم دارد حجت را امضا نماید که تعطیل مکتبی را منع می‌کند. این روند نچندان دموکراتی است، اما شما می‌فهمید. گروه‌ها تلاش می‌کنند مشخص کنند که کدام از این نامزدها دروغ می‌گویند. آنها چند وظیفه گرفتند و برای غالب آمدن باید با استفاده از منطق دلیل‌ها را بسنجند. ما می‌خواهیم به خوانندگان تفتیش نمودن اطلاع را آموزش و افکار انتقادی آنها را رشد بدهیم. همگی چند هفته بعد از نشر بازی مربوط به خبرهای جعلی در چخیه این موضوع جدی گرفته شد. 3 دکبر خدمات استخباراتی کشور حسابات سالانه را منتشر نمود. در این سند آمده است که سامانه‌های نزدیک به کرملین با پخش اخبار دروغین می‌خواهند به افکار مردم تاثیر رسانند. 2 روز بعد از این چنین اظهارات در بروسل نیز صدا داد. اتحادیه اروپا با توجه به انتخابات قریب الوقوع قصد دارد گوگل، فیسبوک و توییتر را موظف کند که هر ماه حسابات پیشنهاد نمایند. دلیل‌های وجود دارند که سرچشمه اخبار جعلی در اروپا و روسیه است. پهن نمودن اطلاعات بر دروغ یک بخش تعلیماتی نظامی می باشد. این یک استراتژی است که هدفش ضعیف نمودن غرب است. سال جاری چنین اتهامات به هنگام برگزاری انتخابات پرزیدنتی در چخیه بیان شد. آن زمان نامزد مخالفین یرژ دراگوش هدف تبلیغات سیاه در این اینترنت قرار گرفت. چگونه شما خودتان را از افلاسی که از جانب روسیه پهن کرده می شود حمایت خواهید کرد؟ در این حالت از خود حمایت کردن کار آسان نیست. من امیدوارم که حداقل نصف از آوازدهندگان از عقل سالم کار میگیرند و باور نمیکنند که دراگوش خبرکش، کودک آزار و جاسوسی کشورهای دیگر است. دراگوش انتخابات را باخت و تا کجا در مغلوب شدن او تبلیغات سیاه نقش داشته است مشخص کردن دشوار است. در بازی فیکسکیپ نامزدان بافته شده انتخابات پرزیدنتی تخیلی سال 2028 نقش می‌بازند. مؤلف بازی میلوش گریگورو است. او تبلیغات و اخبار جعلی را در دانشگاه برنو تحقیق می‌کند. ما انکیت‌های گوناگون را ترتیب دادیم. بیشتر اشتراکداران عموماً به سرچشمه خبر اعتبار نمی‌دهند. آنها درباره صفت اطلاع و سنجیدن آن حتی نمی‌اندیشند. و بالاخره غالب این بازی هم معین شد. بازی به خوانندگان خیلی پسند آمد. بازی بسیار شوق‌آور است. با خصوص با نظرداشت رشد اینترنت دنیا سرشار از اخبار بر دروغ شده است. بازی جالب است. احتمالاً برای اختراع آن زیاد کار کردند. با ما معقول شد. تاکنون بیش از 2000 نورسان چخ از این بازی استفاده کردند. این کودکان در دوره پخش شدن اخبارهای جعلی یا دروغین به پایان میرسند، اما احتمالاً آنها اکنون تا اندازه فرق میان خبرهای دقیق و درست و دروغین را سرفهم میروند. و گروه صاحبکاران از ولایت سوخت با نوشتن یک نامه دسته‌جمعی طلب دارند که پوزگاه‌های شبانه روزی ناظران اندوز برداشته شوند. برخی از صاحبکاران و مالکان کارخانه‌های استحصال آرد این ولایت میگویند هفته پیش مقامات اندوز در نزد کارخانه‌های آنها پستگاه تشکیل کردند و به آنها فشار می‌رند. این صاحبکاران چنین عملکرد را غیر قانونی و مخالف به فرمان پرزیدنت تاجیکستان درباره مراتوریای سنجش صاحبکاران و کودکس اندوز می‌دانند. ولی مقامات اندوز میگویند پستگاه‌ها برای نظارت حجم واقعی استحصال آرد و پیشگیری از روی پوش کردن اندوزها تشکیل داده شده است. بینندگان عزیز، این مطلب آخری برنامه بود. با خبرهای بیشتر شما میتوانید در وبسایت ما www.azadi.org آشنا شوید. اگر خواستید نوارهای ویدیویی رادیو آزادی را تماشا کنید پس به کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو ابونه شوید. فراموش نکنید که فردا صبح بر وقت برایتان نوید بامدادی پیشنهاد می شود، چون ما برنامه خبری نداریم. از این لحاظ با ما بمانید و تا برنامه بعدی خدا نگهدار.